مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چو گپ ءُ تران کنگا ایں بارڈر ٹریڈ ءِ حوالہ۔ تو بلوچستان ءَ ما گندیں کہ مزنیں کساسے ءَ مھلوک ءِ کار روزگار ایران ءِ بارڈراں گوں بندوک ایں۔ گوستگیں روچ ءَ ما دیستگا کہ گوادر جیونی بارڈر کنٹانی ءَ تیل بروکیں یا تیل ءِ کاروبار کنوکیں مردم کہ استاں تنگ کنگ بوتگ اتاں۔ تو ہمے حوالہ ءَ ما دیستگ کہ گوستگیں بازیں وھداں یک تحریکے چلگا ایں، خاص طور پر بارڈر ایشوز، غیر قانونی ٹرالنگ ءُ دگہ معاملہانی سرا۔ تو مولانا ہدایت الرحمان صاحب ءِ سروکی ءَ اے تحریک کہ استیں، آئی ءَ بازیں معاملات ما گندیں کہ گیش ءُ گیوار ءِ نیمگا شتگاں۔ تو گوستگیں روچ ءَ چی بوتا؟ بارڈر ٹریڈ کہ استیں، بلوچستان ءِ نوجوان کہ استاں، آہانی بے روزگار کنگ ءِ واستہ چی اثرات باں؟ مولانا ہدایت الرحمان صاحب حق دو تحریک ءِ سربراہ ایں، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مولانا صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ مولانا صاحب، تئی باز منتوار ایں سر، تو وت کشتا مئے پروگرام ءَ ہوار ئے۔ انچو کہ مولانا صاحب، ما گندیں کہ گوستگیں چیزیں روچ ءَ یک اہمیں ایشو چلگا ایں۔ گوستگیں بازیں وھداں تو یک تحریکے چلائینگا ئے، تئی موقف ہمے بوتا یا تئی جو تنظیمے یا تحریکے آ ہمے گوشگ بوتا کہ بارڈر ٹریڈ کہ استیں، آ بلوچ مھلوک ءِ واستہ ارزان کنگ بہ بی یا آئی سرا پابندی ختم کنگ بہ باں، ٹوکن اور بھتہ گیری ہلاس بی۔ بلے ما گندیں کہ نوں بارڈر ءِ سرا مکمل بندش جنگ بوتا ءُ دومی نیمگا ایشی ءَ را غیر قانونی گوشگ بوگا ایں۔ غیر قانونی ٹرالنگ یا منشیات ءِ کاروبار یا دگہ انچیں کاروبار آ درو قانونی آں، گڑا اے بارڈر کہ استیں پرچا غیر قانونی بلوچانی واستہ؟ اچھا، بسم اللہ الرحمن الرحیم، باز شکریہ۔ اصل بدقسمتی ہمیش ایں بلوچستان ءِ کہ بلوچستان ءِ وسائل ہم ابھی برگا آیاں۔ بلوچستان ءِ ریکوڈک برتا، سیندک برتا، کوئلہ، وسائل، ساحل، ٹالرانی، ڈاکوانی حوالہ، پورا معاشرہ، میتگ، ظالم ءُ قاتلانی حوالہ، بلے یک جائزیں کاروبارے لکھانی تعداد ءَ چمن ءَ بگر تا جیونی ءَ مردم کارایاں۔ ایشی ءَ اسمگلنگ ءِ نام ءَ اشی سرا پابندی جنگ ءَ من خیال ءَ ہما تسلسل ءِ ہما ذہنیت ایں کہ مارا بلوچ ءَ یا بلوچستان ءِ مہلوک ءَ را آ کیڑا مکوڑا سمجھاں کہ انسان نیاں، اشانی چک استے شدی نہ باں، اشانی حقوق نیستاں۔ ما ہما ظلم ءُ جبر ءِ ہما ذہنیت اسلام آباد ءِ کہ آ بلوچستان ہمے قدر خوار بی، بلوچستان ءِ مہلوک ہمے قدر خوار ءُ ذلیل باں، شاید اسلام آباد ءِ حکمراناں زیادہ سکون کئیت ایں۔ مولانا صاحب، انچو کہ ما گندیں کہ ٹوکن سسٹم ءَ آرگ بوتگا، چونکہ غریبیں تیل بروکیں یا زمبیاد والا استاں، تو آ بھتہ دیاں، چونکہ گوشگ بی کہ ٹیکس نیٹا چی باہر آں، آ ٹیکس دیاں یا بھتہ دیاں، پیسہ کہ استیں آنی جیبا روگاں، بلے ہمے بھتہ حکومتی مردمانی نیمگا رواں، کمشنر، ڈپٹی کمشنر، انتظامیہ، ایف سی، کوسٹ گارڈ، درو ایشی توکا ملوث آں۔ تو آیا ایشی ذمہ دار کہ استیں غریبیں تیل ءِ کاروبار کنوکاں یا مزنیں مگرمچ کہ استاں، آنی خلاف پرچا کاروائی کنگ نہ بی؟ ظہور بلیدئی صاحب گوشگائیں اسمبلی ءِ گڈی سیشن ءَ کہ ما اے 5 سے 6 کروڑ کہ استیں وزیر اعلیٰ ہاؤس ءَ شتا ہمے ٹوکن بھتہ شکلا۔ نہ، بالکل درست ایں۔ بدقسمتی ایں کہ بلوچستان ءَ یا مرچی پاکستان ءِ معاشی حالات آں، ایشی ذمہ دار غریب ایں۔ مرچی پاکستان پورا I am F ءِ کہ مقروض ءِ غلام ایں، آئی ذمہ دار غریب ایں۔ مرچی پاکستان ءِ روپیہ ءِ قدر دنیا ءَ کمتر، افغانستان ءِ پیسہ ءَ چہ بھی کمتر ایں، آئی ذمہ دار غریب ایں۔ یا ہما ٹولہ ایں کہ کرپشن کا پوریں دنیا ءَ جائیداد بنائینگا ایں، پوریں دنیا جائیداد ءَ، محلات ءَ، مرچی شاہانہ ٹاٹ باٹ، وی آئی پی کلچر، آئی عیاشی کنگا ایں، پوریں دنیا ءَ فیکٹری، پوریں دنیا ادا لوٹی دنیا ءَ برگ ایں۔ آئی ذمہ دار غریب نہ ایں، ہمے ذمہ دار ہما اشرافیہ، ہما ٹولہ ایں کہ یہ پاکستان تباہ و برباد کتا۔ کرپشن خلاف، کرپشن خلاف ہچ، بھتہ خوری خلاف ہچ آپریشن نہ ایں۔ اے بارڈر کاروبار چہ غریب چہ زیادہ ادا بیوروکریسی ءَ، ادا جرنیل آں، ادا سپاہی آں، ادا ہما بیوروکریسی، عوامی نمائندہ، ایم پی اے، وزیر ءَ تاکہ وزیر اعلیٰ تک، آیا زیادہ کمائینتا، غریب ءَ کم کمائینتا، بلے ذمہ دار غریب ءَ سمجھاں۔ پاکستان قانون و غریبانی سرا لاگو بی نا، اشرافیہ، امیر، ہما ڈاکو، پاکستان معیشت تباہ کنوک، پاکستان عیاشی کنوک، دنیا ءَ جائیداد بنائینوک، آئی خلاف کو ظاہر ہے پاکستان قانون لاگو نہ بی نا۔ بالکل۔ تو مولانا صاحب، انچو کہ غیر قانونی ٹرالنگ، ٹرالر مافیا، انچو کہ گوستگیں بازیں وھداں یک تئی منظمیں تحریکے چلگا ایں، تو مختلفیں حوالاں توار چست کتا، جیل برداشت کتا، بلے گوستگیں روچا ما دیستگ کہ مئے کرا یک نیوزے اتکگ پسنی ءَ، ہمے ٹرالر مافیا کہ استاں ایرانی ڈیزل برگا آں۔ تو اے مافیاز کہ استیں ماہیگ نسل کشی ءَ کنگا ایں، دریا ورداں جنجال کنگا ایں، بلے اے کہ وھدے ہمے ایرانی تیل ءَ با ایشی ءِ واستہ قانونی، شما چے سرپد بے کہ ایشی ءِ پشت ءَ چونیں مزنیں طاقتور مافیا اے کہ اشاں کس جست ءُ پرس نہ کن، بلے غریبیں تیل ءِ بیپار کنوک یا تجارت کنوک کہ استاں، آہانی روزگار پچ گرگ بوگا ایں۔ اے ٹرالر مافیا کہ استیں، پرچا اے انچو استثناء حاصل ایں؟ ظاہر ہے نا، ہم گپ ہمشیں کہ ادا پاکستان ء قانون مافیاانی واسطہ نہ ایں، ٹرالر مافیا آزاد آں، پورا مئے ساحل بلوچستان ء تاراج کنگا آں۔ آ غریب ماہیگیرانی سرا حملہ کناں، ان کرا جدیدیں اسلحہ شان کرا موجود ہیں، تاکہ فشریز افسران اغوا کناں، تاکہ کراچی ء براں، آئی پادا فائرنگ کناں، تیر جناں، آئی کارچ جناں، بلے ہچ آئی گردار کنوک نے۔ ٹرالر آزاد ء ماہیگیرانی سرا حملہ کنگا آں۔ انی کلمت ء، اورماڑہ ء، پسنی ء، چھر ء، بل سکونی تاکہ اورماڑہ علاقہ تاکہ جیونی ء مرچی گڈانی، کنڈ ملیر، ڈام، بلائیں تعدادے ء کساسے ء روشنائی، روچ روشنائی ء آ مئے ماہیگیراناں جنگا آں، ٹرالر مئے سمندر ء تاراج کنگا آں۔ ایشاناں گرودار کنوک نے، ایشی خلاف سنجیدگی نے، ایشی خلاف آپریشن نے، ایشی خلاف کوسٹ گارڈ، فشریز ادارہ، وفاقی، صوبائی ہچ سنجیدہ نہ۔ او یک رکشہ یا یک لیٹر تیل مانے، پوریں وفاق، صوبہ سجے سنجیدہ۔ انچو معلوم بی کہ ٹرالر ء چہ ریاست ء ہچ خطرہ نہ، یا غریبے وتی چکارا لاپ دئیگ، ایشی ء چہ ریاست ء باز خطرہ ایں۔ اصل پاکستان ء مسئلہ ہمیش ایں، ادا ڈاکو، ادا قاتل، ادا مافیاز، ادا ٹرالر مافیا، ایشانی واسطہ ہچ قانون اور ضابطہ نہ ایں۔ ضابطہ قانون صرف غریبانی واسطہ ایں۔ مولانا صاحب، انچو کہ ایک استیں مافیاز باز طاقتور، بلے ما گندگائیں گوستگیں روچا کنٹانی، انچو کہ تو باز براں یا آواز چست کتا، تو کنٹانی ہمے غریبیں روزگار کنوکا تیل ء تو آنی ڈرم پروشگ بوتگاں، دکان بند کنائینگ بوتگاں، تو آئی توکا نہ صرف کوسٹ گارڈ یا ایف سی یا ملٹری، بلکہ پولیس اور لیویز کہ استیں آئی ء اہلکار ہواراں۔ تو شما چے سرپد بے کہ چیا پرچا اے ترس و بیم ء آماچ کنگ بوگاں؟ آیا ہمے تیل کہ استیں غریبیں مردماں کتا، نوں کوشش کنگ بی کہ ہمے تیل ٹرالرانی سرا برگ و کراچی ء برگ بباں، یا کئی وڑیں شما سرپد بے کہ کئی وڑیں سازشے بوگائیں یا کئی منصوبہ بندی کنگ بوگائیں؟ ما اے ظاہر ہے چہ اسلام آباد ء ریاست کہ اسلام آباد ء کہ ایلیٹ کلاسیں حکمران ء غربت آئی ء مسئلہ نہ ایں۔ مہنگائی آئی ء مسئلہ نہ ایں، بدحالی ء مسئلہ نہ ایں، علاج و تعلیم آئی ء مسئلہ نہ ایں۔ اسلام آباد ء حکمرانانی چک استے لندن و یورپ ء سیٹ سپاٹا و عیاشی کنگا آں۔ اسلام آباد ء حکمرانانی کچکانی زندگی پاکستان ء غریب زندگی ء چہ انگہ بہتر ایں۔ اسلام آباد ء عیاشیں حکمرانی گھوڑیانی ہما گھوڑیانی کہ ہما رہائش ہما جاگہ ایں، پاکستان ء غریبا چہ شتر ایں۔ پاکستان ء غریبانی کہ زندگی آنی ایشوز ہچ اسلام آباد ء حکمرانانی مسئلہ نہ ایں، بلکہ اسلام آباد ء حکمرانانا مذاق ہے۔ اگر غریب زیادہ تڑپاں، غریب زیادہ شدی باں، تنی باں، خوار باں، ذلیل باں، اسلام آباد ء حکمراناں مذاق کہتے ہیں۔ ما سوال اش ہیں کہ اسلام آباد ء حکمران روزگار بھی دیاں، ادا بجا چاپا جنگا، آئی بگوشاں کہ شما اے کارا مکنے، ما اسلام آباد ء حکمران عیاشی ء یل دیں، عیاشی ء زرا ما غریبانا تنخواہ ماہانہ دیں، ما ڈن جائیداد ء بہا کنیں، غریبانا ما ماہانہ معاوضہ دیں، شما فلاں کارا مکنے، ما شمارا معاوضہ دیں۔ بلے اے گوشے انا، ما زیادہ غریباں خوار و ذلیل کنیں لوٹیں تاکہ مئے چک مزید ڈن ممالک ء عیاشی بکناں۔ پاکستان ہمایانی اشراف میں، پاکستان دو قسم ہے گا، یک پاکستانی اشرافیہ ہے گا، آ دیوالیہ بھی نہیں، آ شوق ہیں، بہترین ہیں، شاہانہ ہیں۔ یک پاکستانی مئے گے کہ نہ تعلیم آ، نہ علاج آ، نہ روزگار آ، نہ سکون آ، صرف سوائے ذلت، رسوائی، سوائے بے سکونی، ڈپریشن، پریشانی، مئے پاکستان و غریبانی پاکستان و ہمیش ہیں۔ ٹھیک، ٹھیک۔ لیکن مولانا صاحب، انچو کہ ما گندگا ہیں کہ ما خاص طور پر مکران یا سین ڈسٹرکٹانی گپا جنیں تو اودا انتظامیہ رپورٹ جاری کتا کہ لکھاں گاڑی کہ استاں آ رجسٹرڈ آں۔ اے رجسٹریشن پمیشکا کنگ بوتا تاکہ ٹوکن سسٹم بہ بی اور ٹوکن بھتہ آں برساں۔ تو اے لکھاں گاڑی کہ استاں آ کروڑاں ارباں کلدار مھلوک ءِ سرمایہ آں زرتگ ہمے روزگار ءِ واسطہ، وھدے کہ اے درو تباہ باں، ان سرمایہ کاری تباہ بی، گیشتر نوجوان کہ استاں ہمے کاروبار ءَ گوں وابستہ آں۔ تو شما چے سرپد بے نوجوان کہ استاں اشانی مستقبل چی بی؟ انچو کہ امن و امان ءِ سرا اے حکومت، ریاست ارباں کلدار خرچ کاں، اوشی بلوچستان کہ استیں یک شورش زدہ علاقہ ای۔ تو یک شورش زدہ علاقہ یا نوجوان کہ استیں بے روزگار آں، نوکری بہا بوگاں، یکیں ذریعہ معاش ایں یا روزگار ءِ ذرائع ایں، آ ایران ءِ بارڈر ایں۔ تو اگاں ایشی سرا بندش جنگ بی، گڑا اے نوجوان کہ استاں باندا مسلح باں یا انچیں اقدامات کناں، تو بلوچانا پدا غداری و دگہ نام دیگ بی۔ شما سرپد نہ بے کہ ایشی ذمہ دار ریاست ءِ جند ہمے وڑیں حالات پیدا کنگا ایں بلوچانی واسطہ؟ بالکل، بالکل، ہما فیصلہ کنوک اگاں تو 14 سے 15 لاکھ نوجوان چمنا بگر تاکہ جیونیا، اگاں ریاست ءِ فیصلہ آنی وجہ چہ 14 سے 15 لاکھ نوجوان و خاندان بلوچستان ءِ بے روزگار بی، آ ہستیں بدال باں، باندا دگہ یک ملکے دست استعمال باں، آ ہستیں مسلح باں، اشی ذمہ دار ریاست اسلام آباد ءِ فیصلہ ایں۔ ہما ذمہ دار، غریب ذمہ دار نہ آں۔ وقتی اسلام آباد ءِ حکمران وت عیاشی بکناں اور دنیا ءَ وتی چک اور جائیداد واسطہ دنیا ءَ جائیداد بہ بنائیناں، آنی چک مرچی مئے اسلام آباد ءِ حکمرانانی چک پورا دنیا ءَ سیر سپاٹا کنگ ءَ عالی شان زندگی گوازینگ ءَ۔ منا یک مزدوری کنگ ءَ اگر ریاست ءِ فیصلہ ءَ منا حق نہ، گڑا غریب وقتے کہ مسلح بی، غریب اسلحہ چست کا، غریب گوشی ما وتی لاپ ءَ وتی روزگار ءِ خاطرا آرا، اشی ذمہ دار اے فیصلہ اگر نوجوان کناں، ایشی ذمہ دار اسلام آباد ءِ ہما بدنیت ءِ، ہما اسلام آباد ءِ ظالمیں حکمران و آیانی فیصلہ ذمہ دار ایں، غریب ذمہ دار نہ آں۔ باز باز منتواریں مولانا ہدایت الرحمان صاحب، دو تحریک سربراہ تو وت کشت مراگش ہوار بوتے۔ برادر چاروکاں، مولانا صاحب گپ تران کنگا، آئی گوشگ ہمیشہ مروچی بلوچستان یک انچیں جاوری ءَ گوزگا ایں، شورش زدہ علاقہ ءَ گوشگ بوگا ایں، ہزاراں نوجوان کہ استاں آ پیسرا چہ یک انسرجنسی ءِ بہر جوڑ بوتگاں، ہمے احساس محرومی ءِ وجہ چہ، ہمے روزگار ءِ بندش ءِ وجہ چہ، و مروچی لکانی حساب ءَ نوجوان کہ استاں، آ وتی درستیں سرمایہ کہ استیں جتا ہمے گاڑی زرتگاں، تیل بردار گاڑی، تو آ پمیشکا گاڑی زرتگاں کہ یک کاروبارے کت بکناں ایران ءِ بارڈر ءَ، آ ڈیزل ءِ شکل ءَ بہ بی یا تیل ءِ شکل ءَ یا دومی نیمگا اشیاء خوردونوش کہ استیں ایران ءَ چہ کیت۔ بلے ایشی سرا وھدے کہ بندش جنگ بی، بارڈر بند کنگ بی، تو اشانی گاڑیانی ہچ وڑیں درد ءَ نہ ورا کہ بلوچستان ءَ دگہ ہچ ذرائع نی، نہ فیکٹری است، نہ صنعت است، نہ مھلوک کہ استیں، سرکار ءِ نیمگا آناں جوانیں وڑے ءَ روزگار دیگ بی۔ تو گوستگیں سرکار ءَ نوکریانی بہا کنگ ءِ ریکارڈ پروشتہ، انچو کہ گوستگیں سرکار ءِ جند ءِ کابینہ ءِ حصہ جوڑ بوتگیں ممبرز کہ استاں یا سابقہ وزیر استاں، آ وتی حکومت ءَ الزام جنگا آں، مختلفیں حوالہاں کرپشن بہ بی یا دومی نیمگا ہمے تیل ءِ کاروبار ءَ ٹوکن سسٹم آرگ یا ٹوکن مافیا کہ استیں جوڑ بوتا، مھلوک ءِ روزگار ءَ پچ گرگا ایں۔ تو بنیاد ءَ سرکار ءِ کرا انچو وس واک نہ کہ مھلوکاں روزگار دات کت بکاں۔ تو امن و امان کہ استیں اگر تباہ بی، گڑا ایشی ذمہ دار انچو کہ مولانا صاحب گوشگا ایں کہ ریاست ایں، اسلام آباد ءَ نشتگیں واکدار ایں۔ بریک زوریں، پدا شمئے نیمگا کائیں، گیشیں گپ و تران کنیں۔